السلام علیکم۔ تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام۔ اپݨے ٹیوب ویل they اتے موجود ہاں میں۔ ہݨے تھوڑی دیر پہلے میں پیٹر چلایا ہے اور اپݨی برسین کوں میں پاݨی لایا ہے۔ اے سامݨے ساݙی اے برسین ہے، اس کوں پاݨی اساں ݙتا ہے۔ اور تھوڑا کتنا میں ݙکھاواں چا۔ سویرے دا میرے والد میرا سر کھادی کھڑوتا ہے کہ یار اٹھی جل، پیٹر چلاؤں تے برسین کوں پاݨی لاوݨے۔ اے برسین کوں اساں پاݨی لائے تے اے نال ہی ساݙی کݨک ہے۔ تے ݙیکھدے وے کݨک، اے ساݙی کݨک ہے، اے ساݙی کݨک ہے۔ اور اے ساݙے ٹیوب ویل the ماحول ہے، صاف ستھرا ماحول ساݙے ٹیوب ویل the. اور اے تساں ݙیہدے پئے وے، اڄ موسم ہی بڑا خوبصورت سہانا موسم ہے۔ ایݙی گرمی دی شدت اڳے کولوں اڄ گھٹ ہے۔ اے میرے والد صاحب ہن، پیٹر کوں کڄیندے پئن تاکہ دھوڑ شوڑ تے نہ پووے۔ اے جی، اے کھݙ ہے اور اے ساݙا ٹیوب ویل ہے اور اے ساݙا بور دا ماحول ہے۔ اے ٻوٹا ہے اس دا، نبو دا، لیکن نبو نہیں چیندا۔ موٹر سائیکل میں گھر کھڑا آیا، میں کہ اڄ پیدل ہی بور دا راؤنڈ لینے ہیں۔ اڄ میں پیدل بور تے آیا۔ اڳے میں موٹر سائیکل تے آندا ہم، تہاݙے ذہن وچ شاید کوئی ٻئی ڳالھ آ ڳئی ہوسی کہ بھئی اڳے توں کس تے آندا جی، ہݨ توں موٹر سائیکل تے۔ تے اڳے وی میں موٹر سائیکل تے آندا۔ ساݙا بور تھی ویندا وے مٹھو روڈ دے اتے۔ رضائی شاہ روڈ ہی آکھ سڳدے وے، مٹھو روڈ ہی آکھ سڳدے وے، مٹھو بنڈو روڈ ہی آکھ سڳدے وے۔ ٹھیک ہے، ساݙا علاقہ نوتک نشیب اور مٹھو بنڈو روڈ دے اتے ساݙا رقبہ ہے 3 کلے، اور 3 کلیاں دے وچ ہی اساں ساری گندم دی کاشت کیتی ہوئی ہے۔ جیڑھا اساں بیج کاشت کیتا ہے، اے روڈ ویندا پئے مٹھو بنڈو، حالے مرمت تھیندا پئے۔ اڳے روڈ بݨا ہویا ہئی تے لیکن بعد ڈاکٹر افضل خان ڈھانڈلہ صاحب اوندے تعاون نال ایم این اے، بعد اے روڈ بݨیا کوں ولا اوندے اتے ولا مرمت کرا کے بعد اے کارپیٹ روڈ بݨدا پئے۔ اور ذکر کریندا پیا ہاں میں اس دا کہ جیڑھا ساݙے میں کݨک وہائی ہے، اس دا بیج الغازی بیج وہائے۔ الغازی میں بیج وہائے تے جیندے کول میں کیتے عادت پیا ہے کہ بھئی اس بیج دی اچھی نکاسی ہوسی ہے، اچھی پراگریس ݙیسی۔ فی ایکڑ تقریباً آہدا پیا ہئی 25 بوریاں تھیسی، لیکن میکوں امید کونی بھئی 25 بوریاں تھیسی، کیونکہ بارشاں اس دفعہ فصل کوں خراب کیتا ہے۔ میکوں امید کونی بھئی 25 بوریاں تھیسی۔ کیا؟ لوگ ویندے پئن کچے دے وچ، کوئی واݨ گھدی ویندا ہے، کوئی ݙاتریاں ݙندائی ویندا ہے، کیونکہ فصل کݨک گندم کوں ہتھ لڳݨ والا ہے۔ کجھ جیہاں تے ہتھ لڳا پیا اور کجھ جیہاں تے اتے ہتھ لڳݨ والا ہے۔ اور میں موبائل دا وی کافی خیال کریساں، موٹر سائیکل آندے ویندے پئن، ایں نہ ہووے جو کوئی ہتھ ماری ونڄے تے بس ایں انہاں ایویں ہتھ مارا تے میرا کم تھیا ویسی۔ میں تاں اتنا نہ پھردا جو بھئی اڳے ہک موبائل میرا ایویں ہتھوں کے کھس گھدا۔ میں پچھوں ݙیہدا رہیاں، بائے بائے کریندا نکل ڳیا۔ میں سمجھا کوئی دوست ہے، مذاق کیتی ہوسی، لیکن نہیں، مذاق بݨ ڳیا سچ۔ موبائل میرا پی ڳیا۔ بس اس واسطے میں ہݨ سڄے ہتھ ہی موبائل نہ پیوا تھا، تاکہ ٹینشن نہ بݨے۔ اچھا، اچھا۔ بھائی آہدا پیا ہے۔ چلو۔ بھائی آہدا پیا ہے کہ شام ویلے ویڈیو یوٹیوب دے اتے آ ونڄے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپݨا تھوڑا تعارف کروا نا۔ کیا ناں ہے تیرا؟ عرفان۔ عرفان علی۔ ٻہہ، ٻہہ توں۔ گندم دی کاشت کرݨ واسطے ڳیا ہوں۔ ہاں۔ واہ، ہتھ رہے بھی؟ ہاں۔ واہ تے۔ چوکی کلے رقبہ تیرا؟ 10 کلے۔ 10 کلے۔ اے بھئی عرفان، اس بھائی دا ناں ہے، اے اپݨی کݨک کوں ہتھ لائی پئے، تے بھئی ساری رقبہ ہے، 10 کلے۔ تے بھئی ٹائم نال ہتھ آیا ہویا، تے اے بھائی میرا دوست ہے، اے جس ٹائم میں آندا ویندا پیا ہاں تاں بھائی عرفان بھی اپݨی ریڑھی دے اتے، سائیکل، اے میکوں گھر ویندا تاں کونی رکھا ہے۔ صحیح ہے، رکھیا نہیں۔ میرا خرچہ ہے۔ بہت مہربانی عرفان۔ لوکاں کوں سوئمنگ پارک ݙکھاوݨا ہے۔ جیڑھا ہݨ اساں اپݨے تعاون نال بݨایا سوئمنگ پارک۔ ٹھیک ہے، مہربانی۔ اے ہے میرا دوست عرفان۔ اے میں راستے جاندا پیا ہم تے میکوں آکھیا سی آ تے کجھ چلاں۔ او میکوں موٹر سائیکل تے بس او اڳاں نیندا ہی رکھ، میں آکھیا میں شارٹ کٹ وچ ویساں۔ ہاں، میں تہاکوں ݙکھاوݨا چاہنداں جیڑھا اساں اپݨے علاقے دے وچ اپݨی مدد آپ اساں سوئمنگ پارک بݨایا ہویا ہے نہاوݨ واسطے۔ تے او میں تہاݙے کوں تھوڑا جتنا میں متعارف کرویساں، او تہاکوں میں ݙکھیساں۔ ایݙوں تاں ݙیکھو سڑکاں دا حال، ساری یعنی کہ نا دھوڑ مٹی، گرد و غبار۔ اے جیڑھا کچے والا سارا علاقہ ہے نا، اے سڑک اڄ تک نہیں بݨی۔ اے سڑک ویندی پئی ہے پیراں دی وستی، ہلمانے اور امام، کیڑھی جاہ ہے یار؟ تھلی امام علی۔ اے سڑک اس سائیڈ تے ویندی پئی ہے۔ تے بس او میں سوئمنگ پارک دے نال آ ڳیا۔ تہاکوں میں سوئمنگ پارک ݙکھیساں، جتھاں اساں تقریباً 2 وڄے، 3 وڄے جناب عالی نا پوری عوام ہوندی ہے، پورا نوتک ہوندا ہے، اساں اتھاں نہاندے ہیں۔ لیکن میکوں تاں ہݨ ٹائم کونی، نہیں تاں میں تہاکوں اتھاں نہا کے ݙکھاواں۔ اے جی سوئمنگ پارک شروع ہے۔ اے تساں نال نال ݙیہدے آسو۔ تے اے ݙیکھو کیویں کیویں پاݨی ویندا پئے اور اساں کیویں کیویں نہاوݨ دا اہتمام کیتا ہویا ہے۔ اتھاں سارا پاݨی شہر دا اتھاں آندا ہے اور اتھاں ہک جھکی جاہ ہے، سارا پاݨی اتھاں کٹھا تھیندا ہے۔ اے ایں جاہ تے۔ ایں جاہ تے سارا پاݨی کٹھا تھیندا ہے۔ تے اے ݙیکھو، اساں تقریباً 2 وڄے، 3 وڄے اتھاں آندے ہیں نہاوݨ واسطے۔ اے بڑا خوشبودار پاݨی ہے، ایندے تے جیڑھے جسم تے بیماری ہووے نا، اس پاݨی نہاؤ، بیماری ختم۔ فوراً، فوراً بندے کوں آرام آ ویندا، مکمل طور۔ ڈاکٹر کوں ونڄݨ دی لوڑ ہی نہیں پوندی، بندہ راہ دے وچ وی کم تمام تھی ویندا۔ اے اے ہے او ساݙا علاقہ، اے نوتک دے نال ہی اے سوئمنگ پارک اساں بݨایا ہویا ہے۔ تساں ݙٹھا ہوسی، بڑا تہاکوں لطف آیا ہوسی۔ تے اگر تہاݙے شہر وچ ہووے تاں میکوں او ویڈیو لازمی ݙکھائے۔ ہݨ میں تہاݙے کول اجازت گھنساں، ملدے ہیں اڳلے پروگرام دے نال۔ اس وقت تک ممتاز شام کوں اجازت، اللہ حافظ۔